بسم الله الرحمن الرحيم. داول كسلوضة عيرو تي بي باريس ما توقع لك خيسو تبلينا باريس السفر غير أيام سوق لي فركا وحربا إلى كورا يستو سفر كي حالدي سي وحيابي قبصومي وحيابي لصور كي إيو حالد سيد هاي ما توقع لجو باريس إن فسر رولي كسلو. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وكدو هاي أربع نماسطة سفر كيني أو كسوق عيت إن UK ومجال هذا لندن وكسوق عينه بل كورن وحا حاس بدلا بحال أركتي مجال UK ودول يوروب هي كل دوين ودك UK ودول يوروب. بسم الله. مركلة روتي أرتو حيا وهذا ترى بضم بأن ولا كل أنا إنتر يوروب ودمنا إن كان نح سعودي برنامج شنو بوين وقت يا أنتونا مد أربع أيام كل يوم إن شاء الله. runti ingiriiska ama wadankan great britain ama ka kasoo baxnay iyo wadamada aanu nimid sida belgium ka germany holland iyo france oo maanta joogno dabeecadaha iyo deegaanka iyo cimilada iyo geography oo aad bii baan jeeyay kala duwan waxa ka bilaabo doona belgium ka oo markii hore franceiska la soo tagnay laakiin waan baxmarnay oo dii toos waxaan u tagnay belgium ka dalka belgium magaalada brussels oo caasimadda uu ah ayaynu habeenkii barinay waxyaabaha anigu runtii meel walba tag waxbaan dib u soo xasuusanayay hoteelkii habeenkii aanu ku tagnay Brussels wuxuu soo xasuusiyay hoteeladii East Africa qaar ka mid ah marka loo eego hurdada iyo musqulaha iyo qaabka yacni marka aad in badan diyaaradan bixin oo kale tusaale ahaan in badan ma bixin ma dhoofin marka aad gurigaaga joogto iyo marka aad hoteel aad habeenka u martata waa kala labo Brussels marka waxa aan ku aragnay yani koo waxay ahay sharciyada cusub ee marka caalamka ay ah in dadka sharciyada la weydiiyo baasaboorada laga koobiyeesto dawadana la diiwaan geliyo ayaa ku arkay horta markii koowaad oo wixii hore isay ahay labo Ingiriiska iyo Belgium-ka waxyaabaha kala farq u dhexeeya waxay ahayd oo arkay hoteelka marka ka yimaado maqaaxida ama meesha cuntada ka cunaynay oo runtii aad uga qaali u ah marka ciishada maana ciishada yani tusaale ahaan ingiriiska magaalada inaga luton oo kale ama london dee saddex qof afartan geeli wax ka badan ma cunaan ama dee cuntaday cunaan ma noqonayso marka saddex qof oo cunta yarood iska fudud ayaa 20 geeli naga qaaday marka waxyaabo darbaaba isku bedel baan ku arkay xagga maciishada in ay ingiriisku ka jaban tahay dalka belgium-ka hoteelkii ku dhiisa hotel adigu laba xidig ama saddex xidig two star ama three star oo kale u dhigmaayo ahaa isaguna qaali buu ahaa runtii dee hal habeen baan u hooyanay waxyaaba markaa sida u googlan yahay saa horu sheegay in musqulaha iyo east africa markaa nairobi ama addis ababa yacni hoteeladooda ayuu u dhigmayay oo guriga anigu aan markii aan joogay yacni aan ku arkay macnaha marka la isleeyahay yurub Afrika qofka marku joogo Yurub isla iyo macna aragti ka weysta aragti ka la qaysta Brussels waa caasimad weyn oo deegaanadeedu ay kala duwan yihiin oo nimbadde taati u rumadaayo nimbadde hoteelka uu kala yeesanayo jeebkiisa ku xiran tahay laakiin dabcan dadkii noo kaleeyay oo dad aad u qiimo badan ah runtii hoteelka marka aan waan ka hadlayo waa hoteel meel magaalo fars magaalo ku yaal meel qaali ah ku yaal qaabkiisu qurux badan yahay qaaliga ah marka taas weyn taran ka hadlay oo yani maciishadu marka leh waa qaali aad bay qaali u ahayd qalaafnimadiina markii aynu dee qaxweynaynay oo soconnay qaxwaha ku dhiisa yani koobka kafeega ama kushiina ama shaaha wuu ka qaadisay markii ingiriiska la yiraahdo arrimahaas aan ku arkay waxaa kaloo ku arkay wax inaga mudan inaan in dawadii lownay oo ah dadka dibadaha fadhiya oo kusoo xasuusinayso diirimaadkii afrika oo dad dibadda fadhiya oo shaaha iyo kafeega meel dibadda ku cabaya laakiin ingiriiska inta badan maadaama dhulka inta badan qabow yahay gudaha lagu caba marka sidaad ii sheegay wadamo badan oo sida dee spain iyo faransiiska qaybo ka mid a iyo wadamadan badda dhexe dhaca sidaasoo kale marka waxyaabahaas aan ku arkay dad badan oo kayn waqooyiga afrika oo dee carabu badan ayaanu la kulmayn dad doona afrikaan aan la kulmaynay soomaaliyaadu tiro badan weli dadkeenii dee reer jabuuti ah ayaanu la kulanay marka waxyaabo xoog u kala gadisan oo dabeecadda iyo deegaanka ayaa waayahay meesha aanu joogno waxay ahayd farsamo gaali ahayd waxay ahayd stage strike ugu weyn magaalada belgium
ميلها باركك محكرو كوارتو يا معجام كوارتي ميلها باركك واحد يهون في الجو إذا عم بسخلوه وكلا برطة رنتي المسخلوه هو عديدي انت ودان المريني وانصوه وراي وحيا واحد يقول ليه قبل ديك عن رب ليه قبل ديك كم بتاعي مسخلوه هو عديدي محمد وابو حسوسين يا ماشا ترين ستيشن كا اما حبشيد الحيدة باور طابيع ماشا ترين ستيشن كا نقل محمد انا حرادة بس بسياك صومالي ده رنتي وما أدوين وغروح بدن لكن المسخرة لحين ويا أمريكا أمريكا روحي تهي إن ميلا لوك كليتين إلا قوارك إيست أفريقيا سوى حسوسي كينيا نيروبي وحاولوا قرام وحاجر مبلغ تونس عن طول المسخرة هذا دوينها مركا دربا مجلين ودبدا سرك هاتشا مركا وحاولوا قرام أسكو جوا هابو أيا لوك قرام وكان لقان هالكاني مسخول معها لما أقول يعني أيا وقرا مشاني مسؤول معه نسيك جوها بوم بديا قال أيا رجوا لها عند سوابا وهاكو قرن مشينات كل كنا وهاكو قرن هي لنا يعني كادر يعني أنا لو كاتشي كنا كان بديا هذا رجلا قرن مركب مشان حرك ما قرنين أو سك جوها بوم كم قرنين مشينات كل كنا كم قرنين موجودش وحديش يعني لو قرن جري هاكا لوما كاتشي كاو. ميسرعي كريم ما دام الدق مشي كاري لاريان اللوها يجيب الى كل يتير مشا. واركي ميشن هذا برسل سكواركي ترين ستيشن كات مال لو ترى قال له كاتشي ويان لكن دي ويل كاري لتسوق الخشي يوان اكي سا يقول لك دي واحد كاتشي المكتا لكن دي كل حريه واني كسرته يعني حاجات جيني مع معاي كسرته أيام من الأيام. إن بروسل ساكت تقول أنت باب لقي محقلو هكا كروكلو تا كفر حد لي أما كو ليك كو معناه حياة بس ساعة. إن برتا بروسل أنت كم كلامان بروسل عن يوم كوا كي تد أدو من أكسبتي الصومالية أولي ودت رجل بتي أدو تيالة أو سكوت دوبان أو يعني عديم عارضين يا عديم حافدين بس خد دوبان وكان قاعد بدلنا له سودوين بدلنا نوم وشيء حتى ضحك مسودوين وحكت السنة قميت عفر ورنتي قولي هذا قرا بدلنا سيان أبيك يا أبو خيني وأنا رجوجين ورنتي يعني لما سو كوي كرو هيا بعدي بدي قال يا كم بتاعه أنتوب ما كم تغني أنتوب ومجاله أميلهان يلوك رهان يحضر رهان كدوبان مجال رهان جوني سيدنا روشة يقول لبضة جيس بروكسلس على جهلة أفكا فرنسيسكا أنتوب على جهلة أفكا دتشكا أما دتشكا غير ولا أفكا كوالا نيدرلاندس كوالا وحكي لك قد وانتهي وحياة عجيب قد وكلونك وحنا قلت إني خيب يتجيه سومالدا يدد أصل كودي كسر عجيب وقوي أفريقيا مروح مروكان وحياة عاد وعجيب وحوي مغاحيها قحوها الوعب أو عميرا أو مدبم يعني آد الأسبوع لو هذا من بدع عريس إيسن جدا وآد هو عميرا ذاتك عميرا يلو بنيه الصومالي ولي بهم قال لها سيسي ده ليش يجي ترى ده أقوب بضاطة كنا الواقع ده بورسي وبضان دائر نيك أقوب بضان مصدن جيليا دانيرا راسين ودانيرا دي مقال ده نبوسو لويه ودانيرا دي قوالي ده نبوسو قلبيه تبراكسيوز نغا قادين إلا يانتوب قوالي ده نبوكيه waxaan ku arkay marka cuntooyinkeeda oo wax loo dhiga lahayn yani kaloon nooc walba oo intaad gashid gudaha aad dalbanaysid oo dadka ilmaha yar ee sibiga iyo qofka waayeelka iyo kaloon fresh up labada cunto oo waxyaabaha aad ka dhigan cuntooyinka ugu riyaaqay markaan arkay iyo yani sida ay soo dhaweynta dadka loo soo dhaweynayo meheradaha Soomaalida ee terapeutka ee meesha ku yaalla iyaga naftooda oo لم بحر بقى أنت سومالي أنت يمني أنت إثيوبيانكا يعني بحر بس مين يعني كم حنا قارني فور فرنام بدن أيام قارن غير داسي يو أرلم كلو عجاي رنتي واقفتي إن معناه الله كل تجيب بدر فحسن أو جعل ذكر يسولو ويا سمعنا إن مش أوقات سي قدرني وحلو اللي حاجة يجرمك دوس الضف ما قال لي محا إذا محا كل كل تيوك وفرحة دي مكا رنتي هو السفر كله صار مركز هذا كي يعني أفرطي وحبلا وكان حسارة يملكها وديبك الشيء تونا جرا السفر كي أنا كنت عند ديسلدوف أنت متجينا في جاري وأنا رجع قاري أنتوب
وحين وضق هذا وقت كوبن وآه يعني أمه إنه بروض فديني واحد جنر مشي سوين قليل وهيلن وذا أو استيلا أبو أنا كتري فنانين بكتري تضح خراب كتري يعني وحيل عين ضد كان لكل مني مرة وحين قلني فرحة تديله سفر كنا حتى هنا سير وضنا وحقيقة وحي أبي أقولك من الدكة سويت نحكي على ذا ولا نمرة دي رجليتها تلمانتها يعني ضد وحي حين قاد وقيم بلا مرتي عن بسوق وكلم يعني ضد يعني درينكو يسوع أي مرة وبي نوح سوسيني إيميل لوسيني وايو سفر ما كنتش ليه قلت له نقول يا رجل نسينا ده نقول يا رجل هذا ماركو صار أيه لك ولا نو وحنا كقادنا نتمر بلا وحنا نقول إن ده سيجيرة يعني وياها وقت قاعد يسوق يموت وقتي هل كان وعكسي أبو قال سفر كرا أو قرعة يعني ترين كوسع إلا يو هولد بل ترين كورن يمارو ماري يسبدل الذي يترين بليس نوعية ترين لا سيء هاي ترين هذا أرجع ترين يقول ريو حين كرا عن جسن هذا كردن وحن بدلني شنكور وحن وقعني لبط ترين أو أما لبط بس بسيال أو كوا مقالوا يمكن عشر هيا وأنا مرينا لواء أقل عين وأنا أقول لك بدم أو دهرية يقول لبط بس بس يلا وأوين أو كودي وده ما نسوي كوشا وذلك جرب كوه يبقى عجيب كوه حبيت ترينك ومريء مالك الصوت ترينك مريء مقالة هاي بعد زلا ده هاي مقالة ومقالة ده كلاي كفر وحرمته ما دام أنت بدك ترين هذا مركز سمين يو يو وده ده كوه هذا كلدويني ترينك أنت بروح على لود ويا على بول ياش مقالويك ترى ما كم كا ما دام وطن أقوي يعني ساعدها عن سعنينا روتين أي بدي جديد ساعدوا ذوي كبر ديت حتى أنا مشغلين جديد ساعدني قال سبب مرن وياه كوفيد يان صوب عنا يو صدق حتى بين صوب عنا هلا إنه وحين من بتروك يو وحمراء ترى ما لا سمر كا وحياها قوة عملا أو لبوح دتك ترينا الراعينا نقول بوه حولنا نقول بطلب فيسوق مشغول سنة وها عجيبة أنت استوينا سيديو والغلام ما تخليه حاجة واتكلت مديو كل صح أنت سؤالني صح أنا يقول بروح عن سلاح ترينا ذو مرة يقول دم هذا كل جو شيء يعني وكل طلاب يعني بحب هذا سوي دين تونايو شرعي وفرز لكن ما أنا أربعة مرة وحنا الله وضن هملاي بالجوتن وحنا كده منهم تلفنا ديو فريمها أي صوت ديو يعني كربنية تلفنا ده marka tareenada si runtii waxa kale ay dadka aynu aad inay u qabanayeen quruxda dadka Jarmalka iyo gubiyada wabiya aan dhamaad lahayn oo meel walba biyo ka barqanayaan iyo buundooyin iyo buuro waaweyn iyo dhul beereed iyo ajaal oo shaqeeyay dhul aad looga shaqeeyay maxamed oo ku gelinayo yani inaad ka hinaasto yani dhulka arkayno dhul laga hinaaso waa xaaladda dadka Soomaaliyeed iyo gelinayno ku sugan yahay iyo dadkaas ay dhulka uga shaqeeyeen يعني واحد سودك ماما يلا وليه عن أغنية ضد بعض المبارك سومالي كا إنه يقدم له رجبيت كي يمدين أي صار أركان بروح ضد ضدكم إياه واحد ضدكم قرطة غمياء ما خذ ربطه إياه الحج على الله أنت إياه إنه يحنتي ضدك بوب يام إياه واحد بس من إياه واحد أركان أو دي الحج على الله يدي ردي وان كهنا سهني وما ركابه ويوم ما ربو عن أركان أن شوتي لك قادم نقول سيئة إيه مقتل magalo walba baahi magalo kala miisan qabin tuulo kasto oo as baahiya asaasiga way u dhamaayeen sida ii muuqatay oo turkaamada iyo hoteelada iyo magalo عالي هاي أي أحد ما حسافر أي ضد بدن وحنارك يعني ضد تركي ضد كان كذا ده مراكم كيو وحنارك يعني أفريقيا أفريقيا ولا أفريقيا وحنارك يعني ما كا يد رفج هذا حسوس جونية أي هذا هاي روتي قاب كترين الوايو ترين ده أقصى فريني وحكى له يد نحكي صلاة هاي ما كان بدل إنه وقت يجيبه يرعى وهذه لا عرارة ولا أرضاء لسوج قفوا جيم وباكر بحكي له يد روتي يعني وسانس لا هاي قابك ترينا لو بدلنا هكذا كذا ترينا لا تيجي لها
ضدك الوضع حيران لكن ما هذا حيران صنص واقعي وضدك بريدنا حيران ما شاء ملك رجع ليه إنجليز كابا كحر حيران ما كضدك عدان كرجع ليه هلا نسيو كله سيو ضدك والله بس بريديان بقى هالك أنا بطريق ما نكسر عني طريق كاسو ما كابو وقيب كاها هلاس بدل من نقدري ما دام هلا نسوا كرني وقتها إنه سوقي اللي هلا طريق ولا ترى مكين مقالة قد بس نكسر قاضي أي وقت ينقذ وعن حصص تامر ترينك يوم نقدت جيسات على طريقه أنه إن مدو أردن وضدك يعني بدأ السعوني ترينك كوبة تجي هلا المركز هو جلس تدي وحي نوع هاي سفر كأني مش عم كوه جهنين يعني إنت ما دام الناس الوقتي ما دام هلا سفر كأن كوم الأعمار إنه أنه أنه هيفل يو تمبرو إذا ما حبنا سوتشين فرحب بإنه أنه سفر كأنه سوق ولا ندمه ويجرب المركز وقتي أقدر المقصود أحترمه بكا هولنا كان كرفت لما يجينا ما كان إن وحابرك على إنه مستهش تريكا بقالة تلبرو إن وان ومشى أقوى كين ما نتا إن هبين ماذا إن باهي باهيون لا يجري إن مركا مركا بقالة ذا هبين ماذا اللي قاس وكر مركا سكر بيتي لندن وكر أم يوكي مقالو يكي إن مقالة ذا محاك كاغ صباح مشى إلي يبتوني كتير يبتوني كمنتي وقت سامروش عليه من شيء دونا لكن هذا ودك إنجليز يجرب كان مريض عن سبب برجنه إنجليز كواحد بدهم كأخرية وكأخرية يا أديك برشلونة أديك برشلونة إنجليز كم قا يعني هذا أنتو باهتو أفرج رواتك ساعة أنتو بدهري بس كم صعدة ترين كم صعدة ترى بركة وحنا روش يجي تكملوا إنت بدن لحد ما خلينا ما إلا حيرة بركة قفك دوني إنه أنتو صوم إنه ويكو أذكانسا هلا ما هو كسي ترى طيب ماشي أنا نمت وترين ستيشن ومول ومال أبو أروح بدن هذانا مال وحلقة عنا ما راحين مركا يعني مركا إنجليز كل مرة تسامح روح شيء إنجليز كل مال ربع تكتب أنت وتكيري دك ويسوي جيلان لكن هذا دك يوم بدأ إلا حري في ظهر إلا حري وحري تعوي ده عدل ره لو كان جوني مقاله ورموني ما نمو واحد أركي لو بدأ رقف مع بناس السعودي أما ضد مشي العوض كذا قاضي أما ضد خولك اليوم لكن إنجليزكو تقولك ميرو بس أحمد قالوا إنجليز لا ما بس أحمد كده واحد من بركة نكون بعدني أو نهني تكان ير أو مشي كل حيالي وروت عندي سنة عاد يخالو وهاي واحد ير يع شراب ير يودي نفط كوب صصنا كهني أو روتي أنا يد رفت هذا ده إنه أنا وصلوبين أيا نحن وحكي بسنة ده هذا كده إنه مش واضح يعني ما كان مش معنا وقت أجر الدم مال مجدي أون إنه كنا وين أو دي فيلتو كغيري السو أي سو بده السو إيه كده بنصي وتسفر كا ما كان بروتي هذا تلبرو تلبرو بروتي مقالة هذا كسي محا النجس والدبي ولكن محمد عالم أو مارك ران حسي أو مقالة تيوب نقل قالوا يسجوا في كيري تلبرو هم اللي ما دي دي لبيت هو كي ملاعب سنو جابني هذا نكرتني وحيابه قوات محمد وحي المقالة سي باسكيل بحل الإرادة ومال لغام مرا إسان جين وضالي باسكيلك وضالي قوالدة يتيل ضدك أيها سعرارة باسكيل لذو مركا وحي أوسى بسي وضالي باسكيلك بوين وضالي باسكيلك بقال بوين يعني وعليا لغو وضو هو هو يعني لبضة السعودية السعودية لبضة بقولها وحانا روشا لي ضدك إن لفتو ضد الله التوابرا سيدي أقولنا أي موضلة وحاولوا بدنا نسكيل علينا إيديهم بس كلها هل في أقضاء في اليوروب تكالي أما إنجلس كده يقول هل نسكيل عشو بس كلهدو أهل ما قاعد كوز دينا وحاكم بلا وحام أرني أنه إنجلس كده أقول بس كل شان عرورة لغو خاضي وشان عرورة حقه هلوك بجلان أبيه يا مهويني إيدي عيسو وحام أرني هل بس كلهدو سكوب يا رسل وغوش دم سارينهين وحام أرني عرورته يعني السبيل آه إلا يقف كوايرك وحلا بعض وقت باسكيل باسكيل دنا ويسكويجين ونوع جونيا أو المدير وقت كان يوم السجل السنوي أو سيد إنجليز كوكلا يعني قف قف بدو خي باسكيل لما هو تعال كان بقول كيف سديت الواحد هالك يسكون نوع بهاين كم بني يخاف كلون نخشريينا يسكون نوع بهاين مركب حكلون هالك دكتور هاي السنة جواري أبو كوان جواري كعوان
أيها ودك لا استعمال غير يوم على عقول هذا الكوب قاد كوب يدي هاي ضدك وحشين عشورتها غالية ها ودك كان محل الشيء عشور سيسة ودك غلب الجوال قاد خارج وتقف في 2.2 كلوة إن عشور سيسة قاد بلانت هاي 1.2 something قفوا تروح النوش هاي شد يلحظا يورو إن بيش يلقى كذا روتا كسكا فكان عشورتها قاد بلانت تاسي يتبقى الجوال يدير أي ضدك ودور بينا يعني جوالنا وين جريس كلاجوت عاد قبل بلارن وحيقولنا قلنا ينادر أما واحد عطول هي يكتب أنا أكتب ترى كلام ضدك ما في أكان وين نسي تلا عنه دي أنت والله ما عنكو مركب أنت كاتقول إنه عنكو على نهر تبع عقل ولون كو أرجلي ضدك أو للي هي يجنا أو يعني لقيت لي حبايت حبايت نقضي أو هنتي شرع قال أوه جالس أوقفه وأتوفر في قيو وكم كان هي الفرطة من قويو هي قصة واحدة وحنا قصة أرجلي لعجها درس على ودنك ورقها هدو عدد والبنية هي لقى عربي هدو بقولي المراها هي صرف مجرد صرف مجرد مركا قالوا عن سويدي ضد برن بانجين مهردو من واحد برن يفشان وهي مهردو مركا حامت هاي وواحد برن لقيبيو صرف كواد هيريا مركا وهي بقى نسندلو حقيبك هاي إن وهي تكاملا تقل اللي وعيد ولا حجوكي بقى كما هو وين وعمر وافر قف في صدق خف كجرا على واحد لا حتى بقول يورو ولاتي حكاوي سكرتي وكم وين ولا حدا يو انت اصلا مهردود ايون عرب سو قرني اي عرب جبنا لو بدا شي ما على بقول يورو صرف مهن وحا كو سوعل مهن ما اي نوسي ود مغال كانوا تقلي كدب سو لو ولا سو مغال تربق لو لو سمي صار طرو شيتي يو ولا يجو كتاب بدل يا رحمه الله I was able to get a lot of people. oo iyadoo jimcihii aanu masaajid weyn oo magaalada ku yaalla ku tukanay dabadeedna meel aan masjidka ka dheereen aynu tagnay iyadana waxaan nagu soo dhaweeyey jaaliyadii Austin oo Hague iyo Rotterdam iyo magaalo kale runtii aanan xasuusan isaga yimid runtii maamo ama dhowr ilaa qaraar la siiyo oo laf dhabarka bulshada reer Austin ka mid ah oo in badanna halbeeg ku jirtay ayaa gurigeedii meeshii nagu soo dhaweeyey runtii iyo de casumadii qayb ka ahay waxaan kale oo ma ka laga macallinayaa ustaad fiti haybe oo sagana kamid ah dadkii Rotterdam yani noogu yimid oo de kana mid ah gudida sare ee Austria ee wadanka Holland yaa sagana aad ugu macallinayaa oo qaban qaawada barnaamijka lahaa iyo dhalinyaradii iyo odayaashii badnaa meesha yimid magaaladaasi runtii waxaan ku aragnay iyada wax ka yar duwan Tobruko boqolkii aan u maara lahayn sarifkeeda waxaan u tusay mashiin inta lagu jiro mashiinka oo sarifayo ayaa iyada la soo marka mashiinkaasi way ku fiicanahay in meel walba biyaha aanu ku leenahay sidii marka hadaan soo wada qabo safarkii New Holland sidaas oo ahaa intii kale ee ka dhiman qaybaha dambe ayaan ku dalin doonaa insha Allah waa gartay in waqtiga gabadh soo wada soo gabagabeenayna insha Allah barnaamijkeena in horo waqti soo kacay waxaan dib ugu soo doonay magaalada ay wadanka Belgium ee Brussels bal halka ay maashiki iyo waxyaabo la kulantay sidii aan u soo aadeenay Paris barnaamigo aan runtii waa sheekada dheer halka laakiin waxyaabo soo koobi maxamed aadan oo laba tiro laba gool oo lagu soo dhaweeyay dalka Holland oo markii Holland naga qaaday Belgium ayaa tiro naga soo waday oo ilaa Brussels la keenay qorsheen wuxuu ahaa inaan raacno gowaladii bala bala oo aniga hore aad uma kala horeyna aan u raacin gowaladaasi waxa dib aniga iigu arooriyay iyo xasuusiyeen Afrika marka aan keenay iyo Uganda iyo baxdeeda dhulkaas Zambia iyo Zimbabwe iyo South Africa iyo Angola iyo DRC loo gooshay lahmayni halkaasina Maxamed waxa ka shaqeeyay gowalada sida uu ahaa magaalada waxaan ugu nimid dad trokas ah inuu tusaale magaalada Moyo ama Kajuto dhinaca Ethiopia ama Kenya ugu dhisay dad baa halka jooga markay ku arkaan odayaal boorsooyin si tii kugu soo kala dheereenayaan qabadna iyaga oo qaadaya ama diyaarada dad awooddeeda leedahay ayuu ku saaray ilaa Nairobi ama gawaari waxa iswaxa soo tiin marka
dadka wadada socday yani waxay ku yara xumaanayeen hadalka taagtaagina ragga dhaxmaraya aniga iyo in badan oo deyn dowid aan arag waxa is haystana way xogaa wada arkay laakiin waxaan u arkaynay de wax un dib loogu noqday oo afrikada nin baan isla joognay meeshu ba yuro laakiin dadka yar dhaqanka tii aan afrika ku naqaanay gaariga markaan soo raacnay intaadan meesha u sii gudbay daawadeena waxaadee inaan sharaxno blabla waa application lagu raaco basaska ama gawaarida qof walba oo gaari leh hadduu safar gelayo kale qof ka baxayo brusels ilaa iyo baris gaarigiis wuxuu ku qorayaa applicationkaas dhowr qof hore usii qaadanaya oo lacag kasii qaadanaya kaasha ah ayaa sida qof walba iyo gaarigiis intuu u qaado wuxuu sii qaadanaya marka gaarigu wuxuu ah gaari nooca loo yaqaano miniga oo iskooban runtii qaado darawalka iyo afar qof oo kale laakiin nasiib darro saddexdii qof ee dambe xagga dambe isugu timid saddex qof oo xoog waaweyn bay lahayn runtii dee gacan isma celisho ayaa ka dhaxday nin waxaa nala socda isagana guinea conakry ka yimid sidau sheegayay iyo labo qof ee labada qof oo kale safarkeenna ahay aada bay celiyo waahay laakiin maanka iyo garashada waxaa inoogu guntanaa safarkeena baris inaan tegi doono oo hadafkeenu sidaas oo ahaa inkastoo celiyo ahayd inkastoo aysan dadka qaar ogaadeen inay meeshaasi kale ay raacaan haddana annagu ma nihin dad waxaan ku cusub yihiin maxamedow sidaan ku sheegay tii afrika oo tan kasii daxnayd oo weliba iyadoo inta halkaa lagu gashay weliba meelaha qaar alaabta meelaha la geliyo ayaa dadka lagu guri jiray oon arki jirnay mararka qaar waa ku qasbantaa alaabta in lagu in adiga iyo alaabta isku meel lagii gasho sidaexperience aniga u lahaa waxaan experience ugu lahaa inkastoo in muddo ay kasoo aan moogahay maraakiibta oo kale hadda like tanganyika markaan ka dhoofeyno oo kale bujumbura yacni tanganyika waxuu dhexeysaa waa zambia iyo tanzania iyo burundi iyo zair ama foma yani drc like tanganyika waa bad saddex maalmood la dhex socdo doonidii aan ka raacaynay dadka qaar waxaa lagu guray meelaha alaaba yani doomaha alaabta meesha uga hooseyso ayaa alaabta lagu guraa waa la owdaa dabeedna dusha sare ayuu dadku farfaristaan marka waa doomo dad iyo alaabo gura qaar ugaar bay guraan ugaardii baan salaamusaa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 a
وعليلي رتي دي مهلس النفس لكن وحن كودا خبرته يدي وحي عن صومر ان صو الرائع قال لي انه قلنا قلنا يا دين دي اسكار حسن واغرتي انت وصفر كسي سكنه وحن كلك يا دو داوري كيسا والبيرات والضلع ومحمد شاكا بحط عجائب كراها ودونيس. يا رب تفوتي يا رب ميرا بول مرتو حلال على المؤنس كاللي عطو انا حكبت دكتور ماكا وحكو قاطو انا وحيا وحات كان صار حروب شاكي حي سجيني اكي وحي هاي الضرر كان سيدي تطلع بشر حستان وحنا اكي يعني دور ولا الضرر او بيرو هو صوب يكون ولا بوستيء وحنا كيني سيدا ودوينكا يعني لو جيكتري او يعني عن شرط الدرك عن الدرك لقى قاري سيدا ودوينكا لو قولي سي يعني امنية الجوال لو كلا قوشيا وهي واحدة داوني دول النما موقتي وامر كارباني بلا وان كهي ناسي دول النما لما ايش عن كم موقتا ومين انا قوة عن سامي كارنا او كي حد يدي دا النما دا يكرتلي دا عام بلاينا لكن نصيب درهو ايه هو قرمو بحسن ان حيث تعدان سوالنا marka waxa ay beenay daawanayay beerahaasi ayaa runtii aan aad ii deegay gali waayo Soomaali Maxamed oo waxa lagu tilmaamaa 8 milyan oo hektar in dhul ah in la beero karo 1 milyan ma dhamaan dhulka laga beero marka sida beerahaasi imika waxa dhex yaalay oo arkaysa qaabka loo naqshadeeyay sida loo goynayo sida cagafyada u dhaxmarayaan biyaha sida loogu sii deynayo
يعني عيرش دقيق ها وحلا قد دقيقين وحنا وين نسمى سكرنا وانو لان هيدور يبوليو يمعدن يدقالة عن واحد قصمينه لكن أبرد هجان كبام هجان مسكحنا كأهران أيام نهستا وقفتي سفر كين سوزة سعودي وحونك يعني لتشابيل باريس لتشابيل الكورة لتشابيل لتشابيل هرتبا ميل أيضنا عن برق وني كاردتونو لتشابيل تمسوك المقالة باريس وحاو أحد غرف بدنا هيد جالس تقول أدام قردنين إيربورك جالس تقول مكان سوق لين إيربورك إيربورك ديارتي ندور سعودي وأنو وضعنا مرينا دوشي إذا مرسي وحاجة روح روح طبعا يعني تكنولوجيا يعني نخشرها نخشريتا كابلها كابلها سيد الرسمي يعني جوالي ديالي دور صعود هو روح روح طبعا خروح طبعا سيبا كأني جو مسكع ذي كذا طالنتا أيا واحد من التوبيل مال عاد مدين قيامه كذا فرنتي أيا من مال واحد من ميت لفين دقي سيد ليش يعرف طبعا ويان اسمع كسرع لبربري وحواسك يتبايش السيدة عشون حصولان ضدكو أي آد مدرية بدنا كم وقتو هوتيل بقوه ريان عن مرح لقالي هوتيل أفغاني وعفو نمان أفغانستاني ليهين سيد تران ترا أيام وقرني وليو دوانا نقاتي سنين المدينة ونسو السعوني ضدكو السوسوميين ودبالي أنشوان مرنا هولوني باليه كلاك واني يقول ها ضدكو وضد ترير لكن باريس وجبه المكان من ضدكو واحد مدد تراني لغي سوداليني سيد كتير بديهين وحاسو لو حكسي ترنا ضد كلوب السعودين ما كان عارنا كابلها هوستو البريجيرا بل يرى سيدا قداتسان يعني وح عجايبا أولنا قداتسان معها شيفو دي قبا ضد دقن ودبن ودريسن وبلودو استعمالي وصغرانسن و يعني سوماني هي مدو حلو بسوكتشرا ورنتي دي ضد كخارة دي أركان وغيرا ضد كميراسو سعودا إني لقب سلين لكن أنا أحب أقول لك ويضد نيرة صوماليا وتهريبتا أغنها صومالي ودبتا صومتي حتى لأن كابضة فوستو دقيقين ويحكس بلوه بلوده ويو محمده قفك دي شرعي اللون ديلي ويو ميشا قطرحي بلود والبا يقفك قليا ويو قفك سبحانه يأو نمس النعوه ونروش وكا قوستو ومرو ديبو جلع لبتو صومالي هو يدي سيد قولي قوسو يبسي يعني باتي يلالي الحيال اللوسو يبسي ee halka uu ku hayo dad badan markaa waxaan loo sheegay inay deesida ku abuureen oo soo ku baabeeyno xabsiyada ka buuxaan waxa intaas ii dheer koox kooxaysi oo aragta socon dad koox ah oo dad ku shidanayo oo yaani arursan oo dadkuna hareeraha sida u socdaan ayaa iyada meesha ku aragnay oo waliba lahayn meel iyo laba lahayn yaani 2 kilometer kaabada 2 kilometer hostel ee amreeyno dadna isla u jeefan dadna ay gudub u jeefan qaar ay taabeen qaar ay dibada wareegay qaar ay dadku wax weydiisanayaan waa wax laga arkay taruntii mashquul iyo waliba deeqaar la gabareeyay barwadooda la gabareeyay oo natay barwada lacagta ah dadkii xawaal way nagu dhacday in lagu yimaado qofku bilaabo barwad baan gadanayaa lacag si oo dhalinyaro Soomaaliyeed oo dhawr labaad jira oo runtii meesha jooga waa runtii la xumaado waa wax u baahan in sifii dawladda Faransiiska aniga sanaysanahay dawladda waaweyn ee Afrikaana meesha jooga dawladda Faransiiska in arrimaha noocan laga laado oo yaraa in xariiq u sameeyo waayo jarmalka qaxootiga xariiq u sameeyay xariiqa kama soo baxaan baahiyooda waa la xaqabtay marka oo yaraan maadaama ay khanaamada midowga wadamada waaweyn ee Faransiiska ku jiro oo dii xuquuqul insaanka la qayb ka dadkan soo aragnay runtii waa lagu xisaabtami karaa dawladda Faransiiska إلى الحديث وحقوق غوالين إذا عارف هو بندك تصيد تطلع مش من الواقع ترى واقف تي دوا ديا أنت سوحوك سوق كبد بين البرنامج كين يدور مركعة مجالوك يورو بقى صومر لي في مالمي عن ولي كيني إن وحاء كلا يسوق قد يدور عمرا نيرا نادو لا يرادو برنامج كيو فول أربعة وما سنتي لما دوا ديا شهر ترى يعني لكن دوا ديا أيلو تي في فسوا بروني أربعة وما سنتي هاي ومركلا في سنة